بلوچی زبان ءِ وانگجاہ، مدرسہ زبان بلوچی۔ پارسی رجانک، ترجمہ فارسی۔ بلوچی بنگیجی وانگجاہ، سید ہاشمی ءِ رہبند۔ پنچمی درونت آ۔ درس پنجم آ۔ اے درونت ءِ گالان سئے آبی انت و آہانی نیامی آب آ انت کہ دراج وانگ بیت و دگہ بازیں گالے ہمے وڑا انت۔ تمام کلمات این درس سه حرفی هستند و حرف وسط همه آ است که به صورت کشیده تلفظ و خوانده می‌شود و کلمات زیاد دیگری هم مثل این گونه کلمات هستند. باج، پاگ، تاس، ٹال، جاک، چاپ، داس، ڈاک، راہ، زال، سات، شام، کات، گام، لاپ، مات، نال، واڑ، ہار، یات، گار، بام، پاد، وار، نان، مار، گال، شاد، دان، کاہ،